Donc la dernière fois, on s'est arrêté au niveau donc, de l'étape 10, qui consiste à créer les classes déjà définies dans le diagramme de classe de l'application gestion bibliothèque, dans leur fichier correspondant dans le dossier models. Donc il faut signaler que notre système d'information est composé de 4 classes, et pour chacune de ces classes, on a défini donc un fichier .js sous le dossier modèle. Voilà, on va donc développer donc nos classes. Ok, donc نبدأ donc بالclasse auteur. Donc auteur const, au début on a besoin de définir une constante qui appelle donc le mongoose. Require donc mongoose. Donc mongoose, donc c'est une passerelle entre la base de données ou bien entre le GBD et donc le serveur web. Ensuite, on va définir une variable auteur, donc schema, qui est égal à mongoose. Je vais définir donc le schéma donc de la classe à l'aide de mongoose. Mongoose.schema entre parenthèses, pardon, parenthèse, non pas crochet, c'est parenthèse, voilà, entre parenthèses, et je définis donc les attributs. Donc les attributs, parenthèse, on va nommer un crochet, donc on va réorganiser le code, voilà, et à ce niveau-là, on va définir donc les attributs. Je mets les attributs, un nom auteur, donc il faut respecter la même nomenclature qu'on a utilisée. Nom auteur, son type, il est de type string, virgule. Email, donc je me ثبتوا معايا donc في l'énoncé, donc string. Troisième, c'est numéro téléphone, numtel, 2 points, string. Voilà. Donc une fois on a défini, donc on a 3, juste بعد on va exporter. نكتبوا module point exports, module point exports est égal à mongoose, donc mongoose point modèle entre parenthèses. donc نجيو لهنا à ce niveau là ونقولوا شنو اسم الموديل نتاعي. اوكي دونك الموديل اللي باش نستعمله من بعد باش نسميها auteur. اوكي et je définis donc شنو هو الكيما اللي خدمت عليه. شنو الكيما اللي خدمت عليه؟ هو هذا auteur كيما. كنترول سي، نجي لهنا كنترول في. فوالا. اوكي واضح السنتاكس؟ باه لو ميم برانسيب تو باش نعمل كوبي كولي كنترول اس. لو ميم برانسيب باش نعملو. دونك بالنسبه للاوتور ما عندناش دي رولاسيون. اوكي طبعا نشوفوها وين الصعوبيه وقت يكون عندي دي رولاسيون. دونك هي بيدا هذيا باش نعاودها للسبيسياليتي كنترول في. دونك سبيسياليتي اش عندي في سبيسياليتي هنا؟ دونك شكون يذكرني باش نلقى في سبيسياليتي؟ ركزوا معايا عاد نحبكمش راقدين. سبيسياليتي. دونك سبيسياليتي كيما مونغوز كيما. دونك اش عندنا؟ عندنا في بالي كان الاسم نتاعها نون سبيسياليتي. نون spécialité. Non spécialité string. Et donc le string. Également, on efface donc le dernier virgule. وهذه نرجعها modèle export spécialité. Ctrl V spécialité. Et donc هذه تولي spécialité كيما.
CTRL S. كيف donc عملنا الأوتور سبيسياليتي إديتور. donc الثلاثة هذو ما فيهمش حاجة. donc نغيرها واحدة. هذا نعمل كوبي كولي. نمشي الأوتور CTRL C إديتور CTRL V. donc هنا éditeur كيما. donc بالنسبة للإديتور il est caractérisé par maison édition site web. donc email نسحقوها. donc عند الايميل donc نخليوه. donc هنا site web 2 points string. very good. donc هذه نسخوها وكيف الفيرجول نسخوها. voilà. وهنا دونك يولي export vers editor editor. donc والكيما كيف editor كيما voilà. donc jusqu'à maintenant donc ce sont des modèles simples ما فماش relation. اللي فيها خدمة هي الليفر donc فيها des relations. اوكي الليفر هذه فيها دي relations. لازم شوية تركيز باش تفهموها. donc نجيو تو للليفر. CTRL V. donc هنا auteur باش يولي كيف on définit une variable livre كيما mongoose كيما. donc livre identifié par code livre. Deux points. donc on va spécialiser qu'il est obligatoire. donc supposons عندك champ تحب تقول il est obligatoire. donc نقولوا type donc string virgule. le champ il est obligatoire. required 2 points true. donc يدير جديدة par rapport للكلاس الأخرى. اوكي كيف donc هذوما نعملوا نوع اوتور دو بوان سترينغ ما تنجم تعطي فيد تعطيش فيه فالور. الوغ كو هنا لا. هنا ما تنجمش كود ليبر ما تعطيش فيه فالور. اللي ريكوايرد ترو اوبليغاتوار. كيف بالنسبة التيتر نتاع الليبر نفس اللوجيك. donc نجي لهنا donc le titre du livre il est obligatoire زاد. CTRL V. donc titre le titre du livre. Un livre possède une spécialité. donc spécialité هذه فيها contrainte. donc شنو هي الكونترانت نتاعنا تاع spécialité؟ نجمش نلقى ليفر عنده spécialité ماهيش موجودة في الكلاس spécialité في الموديل spécialité. لا دونك هنا هذه كونترانت لازم نزيدها. دونك عندي كونترانت في شون نزيدو هنا هكا. دونك تيب 2 بوان. دونك التيب نتاعو شنو هو التيب نتاعو؟ هنا قلنا سترينغ. هذا التيب نتاعو باش ياخذو من المونغوز بوان كيما بوان تيب بوان اوبجيكت اي دي بوان اوبجيكت ID virgule référence. donc شنو هي الريفيرونس نتاعو؟ اللي الشون اللي كتبته في الكيما نتاع سبيسياليتي. donc référence spécialité. اوكي donc الريفيرونس نتاعنا spécialité. donc virgule. ensuite année d'édition.
Donc هذه باغي تبع l'auteur نفسه ما حشيش بها. Donc année d'édition, année édition, voilà, année édition de type number. Donc ما عندنا فيها حتى contrainte. Donc ما نعملش الكروشيه. إذا تحبوا par exemple obligatoire ولا حاجة نزيدوا الكروشيه هذا. Ensuite maison d'édition. Donc هذه فيها contrainte maison d'édition. Donc نفس النسبة اللي ناخذوها نعمل كوبي كولي من هنا. نفس اللوجيك بالنسبة للميزون ديديسيون. كونترول في. Donc بعد l'édition عندنا maison édition. maison édition, voilà. maison édition. Donc التيب نتاعها mongoose كيما تيب object. لكن المرة هذه استنى هذه غلطة. هذه ماشي كاع. هذه غلطة. ما فماش كاع في واحد. تعمل 2 بوان. هذه غلطة هنا. 2 بوان. Donc 2 بوان وهذه 2 بوان. 2 بوان. Donc هذه الريفيرونس نتاعنا تولي كيما voilà le modèle éditeur. Donc الميزون éditeur mongoose كيما تيب object. الريفيرونس نتاعنا شنو هو l'éditeur. Donc كيف عندي pour un livre une liste d'auteurs, des auteurs. Donc نفس البرانسيب زاد les auteurs مش عملوا ريفيرونس للتابل والا للكيما auteur. Donc المرة هذه ce sont donc plusieurs auteurs. Donc plusieurs auteurs, donc c'est un tableau. Donc on a auteur والتيب نتاعو سي ان تابلو مش كروشي برك نعملو اكولاد هاك معناتها نقولو راهو سو سون بليزيور فالور واضحة. لازم نزيدو لاكولاد هذه لاكولاد ونسكرو من هنا باكولاد زادا باش يعرف راهو عندي بليزيور اوتور. اوكي كيف mongoose بوان كيما بوان تيب بوان اوبجيكت اي دي الريفيرونس نتاعي ماهوش اديتور اوتور. اوكي Donc, مازال اخر. Donc le crochet. Ensuite, البارتيتي لينية موديل بوان اكسبورت mongoose موديل. الموديل نتاعنا هذا يولي ليفر. ليفر كيما. اوكي صافا واضح هذه. Question numéro 10. Question numéro 10. Question 11. Insérez le script nécessaire dans le fichier head.egs afin d'utiliser le framework Bootstrap 4.6 et la template database. Donc باش نشوفوا بالنسبة في وسط الدوسيي شنو هو الدوسيي اللي خلينا فيه الهيد والناف هو الانكلود هكا ولا. دونك دون لو فيشي انكلود دون لو دوسي انكلود باش نشوفوا كيفاش نعمل لابيل نتاع لي تومبليت. اوكي ديجا هذه شفناها في لاتولي 5 كان تتذكروا في لاتولي 5 خدمنا بها هكا ولا. دونك ماهيش باش نعاود لي زيتاب اللي خدمناها في لاتولي 5. تمشيو تحلوا لاتولي 5 تمشيو للهيد نتاع لاتولي 5 وتعملوا كوبي كولي. دونك كيما عملت انا حليت الهيد نتاع لاتولي 5 ونمشي نعمل كوبي كولي عليه. كنترول سي. دونك لاتولي 5 نمشيو لاتولي 5 قلنا. دونك نمشيو للفيشي الدوسي هيد include head.js. فوالا هذا هو. ونعملو كولي من لي زابيل اللي جا خدمناها في لاتولي نيميرو 5. دونك هما بينهم نعمل كوبي كولي. اوكي دونك هذه الاولانيه سي بور لونكوداج. دونك انا فيت اتونسيون في وسط الهيد.js ما نعملوش دوكيومون HTML باليز HTML باردون وما نعملوش باليز بودي. دونك كاين باليز هيد.
اوكي. هذا هذه الهيت باش نعملوا لابيل نتاعها بعد في الفيشي index.js. دونك ما نجموش نعملوا لابيل نتاعها وهي في وسط منها ان دوكيمون HTML، لازم بارتي من الدوكيمون. دونك البارتي الاولانيه هذه لي 4 ابيل دو بوتستراب، نعاود نفسرهم بريفمون. دونك الاولانيه bootstrap.min.js، دونك bootstrap نستعمل في فيرسيون 4.6.0. ensuite deuxième fichier le deuxième fichier, donc c'est le fichier JS de jQuery. Troisième fichier appelé popper.js et le quatrième fichier donc bootstrap.js. ok. وقلنا هذه l'ordre اللي très intéressant. وبالنسبه للتمبليت داتابيز دونك نستعملوا فما دو ليان كيف نعملوا لابيل نتاعها. voilà هذوما لي دو ليان نتاع template database. ok, un fichier CSS et un fichier JS. donc CTRL S. donc هذه بالنسبه للفيشي donc head.js. Préparez le menu responsive suivant à l'aide de la classe navbar de Bootstrap. كيف هذا خدمناه في الاتولي 5. دونك مانيش باش نعاود نفسر في الديتاي نتاعو. دونك نفس ليتاب اللي خدمتها نمشي للفيشي تاع الاتولي 5 et vous allez copier-coller et vous allez l'adapter. Vous allez l'adapter à votre besoin. Donc نمشيو للاتولي 5 تعمل كوبي CTRL C. دونك تنجمو ترجعوا للفيديو تاع الاتولي 5 وتشوفوا لي زيتاب فسرت فيها لي زيتاب نتاع 9.js. donc ce n'est pas le cadre de cet atelier. دونك عملت كوبي كولي عليها جوست كيما قلت لكم باش نفسر بريفمون. دونك اللي مازال ماهوش فاهم ولا حاجه. دونك هذه انا اللي عملت كوبي كولي راهو افيك لي روت نتاعنا، معناتها لي روت نتاعنا اللي حاجتي بيه دوما. دونك جوست باش نركز على البارتيات نتاعنا. دونك البارتي تلاحظوا دونك هذا الكل موجود dans la classe nav. دونك سي لا كلاس نافبار الكل. دونك الفيشي ناف في وسط منه لا كلاس ناف. اوكي. دونك الكلاس ناف هذه دونك استعملت لي كلاس هذوما pour afficher donc les différentes classes. Ensuite, à classe navbar brand href slash gestion bibliothèque. Donc ça met l'application de gestion bibliothèque. Donc on clique à gestion bibliothèque باش تهزني للهو الباج d'accueil. Donc href slash هي الباج d'accueil. Elle est déjà définie dans le fichier app.js. Donc انا وقت نمشي app.js باش تلقى هنا اوكي app use slash شوي باش يهزني l'index.js اللي هي سي لا باج d'accueil. اوكي. دونك كيما قلت لكم باش نركز على البارتي اللي بدلتها. دونك باش نكليكي على سلاش انا عندي حاضره ان روت باش تهزني للفيشي index.js. ديجا جي ديفيني سيت روت لا. ensuite cette partie là هذه نتاع البوطون ما بدلت فيها حتى شيء. هذه باش ترجع لك ان بوطون ريسبونسيف يولي الفورم نتاعو حكينا عليه ما فيه الكفايه المره اللي فاتت كيف في الاتولي 5 باش يولي لافيشاج نتاعنا بالطريقه هذه. هذا باش وقت يكون ريسبونسيف. ensuite la partie suivante donc تلاحظوا هكا باش نشوفوا donc de quoi il est composé la navbar d'une façon générale. Il est composé par la partie اللي فيها un lien vers la page d'accueil, فيها donc une deuxième partie pour le bouton responsive ou une troisième partie اللي في وسط منها donc la barre de menu. donc البار دو منو اللي عندنا هنا هذوما الكل دونك سو سون دي بار دو منو اللي في وسط منها ان دروب داون تاجلز معناتها فيه مفلاش كيما هذه هكا فيها ليست شفتوها ولا؟ خاطر انا عندي بالنسبه للاوتور عندي دو تريتمون، بالنسبه للايديتور كيف وبالنسبه للسبيسياليتي كيف وبالنسبه للليفر يحل لي ان سو منو الكل فما ان سو منو. هيك علاش تجيو هنا تلقاو عندي 4 كلاس دو تيب دروب داون. تلقاو 4 كل اليمون
دونك هذوما 4 كلاس تلاحظوا. دونك هذوما 4. دونك نفس اللوجيك باش نفسر واحده برك منهم اللي هي الاوتور، نفس اللوجيك باش تلقاوها في الايديتور والسبيسياليتي والليفر. اوكي. دونك بالنسبه للكلاس الاولانيه هذه دونك دونك كلاس ناف لينك دروب داون تاجل باش وقت تكليك على الفلاش يتحل لك المنيو داتا تاجل drop down role est égal à button. Donc le texte qui va être affiché est auteur. Lorsque je clique sur auteur, je vais drop down, je trouve deux éléments. Je trouve les deux éléments اللي عندي ajout d'un auteur ou liste. وهذوما donc les deux routes نتاعها. بالنسبة للأجو هذه الروت نتاعها، وبالنسبة للليست l'ajout d'un auteur ou liste des auteurs هذه الروت نتاعها. Ainsi de suite بالنسبة البقية نفس اللوجيك بالنسبة للبقية. فما فرق بسيط بالنسبة كان للليفر. دونك بالنسبة لهذوما نفس اللوجيك. كان للليفر خاطر فيه 4 تريتمون ماشي ديريكتومون للليفر. بالنسبة للإيديتور والسبيسياليتي كيف سي لو ميم كونتوني سوف الليفر مش تزاد فيه حاجة أخرى اللي هي ريشيرش. كان الليفر مش تزاد فيه اللي هي ريشيرش. دونك عندك ليفر أجو وليفر donc pour afficher la liste des livres. وهذه donc recherche pour donc lorsqu'on clique sur ce lien باش يجيني donc un formulaire de la recherche. ok. donc هذه بالنسبة للإتاب 12. l'étape 12 الدوزيام فيها دو بارتي. البارتي الأولانية هو المنيو، والبارتي الثانية نفسر les éléments du menu. menu niveau 1 donc gestion bibliothèque اللي كنت نحكي عليه الصايكه اللين نتاعو donc للباج داكوي. donc هذا اللين نتاعو سي لا روت بار ديفو. بالنسبه للاوتور عنده نيفو 2 فما زوز اجو وليست كيف بالنسبه للايديتور سبيسياليتي كيما تلاحظوا كيما فسرت لكم. وهذوما دونك لي روت. اوكي اللي هما سوسون دي ليان اللي كان ريالمون بعد باش نشوفوهم مش لازمنا نحضروا لهم لي روت نتاعهم. دونك بالنسبة للأوتور عنده 2 روت، إيديتور 2 روت، سبيسياليتي 2 روت، والليفر دونك كيما قلنا فيه 3 زاد ريشيرش. اوكي. هذه دونك بالنسبة للإتاب 12. l'إتاب 13 تو جوست احنا حضرنا الناف وحضرنا الهيد، لكن لازم للاندكس يعيط لنا تو. الاندكس هو سي لا باج داكوي. اوكي. Donc, modifier le fichier index.egs en appelant le fichier head.egs dans la balise head et le fichier nav.egs dans la balise body. donc, on va chercher le fichier donc index.egs. les fenêtres باش ما تدخلوش عليها. index.gs دونك هذا index.gs اللي موجود تحت الفيو. دونك نعاود نفسر اللي مازال ماهوش مركز معايا. دونك تحت الفيو عندي دونك لي فيو بالنسبة للأوتور موجودين تحت الدوسي أوتور، لي فيو بالنسبة للإيديتور تحت الدوسي إيديتور، بالنسبة للإنكلود فيها الناف والهيد، الليفر كيف لي تومبليت بالنسبة للليفر، سبيسياليتي. ونتلقوا دونك عندكم هنا تلقاو دو فيشي هذوما نعاود نقول لكم ما عملناش احنا الكرياسيون تاعهم. ils seront générés automatiquement. باش تلقاو ان فيشي اسمه ايرور هذيا خليوه. دونك هذه نسحقوها في لي كونترول بعد كي نقدمها ولا هو ديجا يحضر فما دي كونترول يستعملهم وقت عمل الجينيراسيون. والثاني هو سي لو فيشي داك اللي هو index.egs. هذا اللي باش نخدمو عليه هذا الفيشي index.egs. في وسط index.egs قلنا مش نعملوا لابيل نتاع الهيد في وسط لا باليز هيد ونتاع الناف في وسط الباليز ناف. اوكي. دونك هنا بالنسبه للتايتل هذه مش نحيها التايتل كيما هكا.
باش نرجعها gestion d'une bibliothèque. La gestion d'une bibliothèque. Donc, il y a des titres internes. Gestion d'une bibliothèque. Donc, l'accent بالعكس. Donc, gestion d'une bibliothèque. كيف هنا هو يعمل لابيل نتاع ان فيشي ستيل بوان سي اس اس. دونك انا ما حشيش بيه هذا الفيشي هذا. دونك نجم نفسخوه باش نفسخو الكود. هذا ان فيشي ستيل بوان سي اس اس ما نسحقوش. اوكي دونك هنا باش نعيط للفيشي دونك هيد. كيفاش نعمل لابيل نتاعو؟ دونك inférieur point d'interrogation inférieur ومن بعد pourcent espace include. دونك ثبتوا كيفاش تصير لابيل، خاطر المره اللي فاتت استعملنا كانت تلاحظوا ماهيش نفس الطريقه، فما بارونتيز وواحد الحينين المره هذيا، خاطر في الجينيريتور في عنده فيرسيون جديده نتاع الاو جي اس. الفيرسيون الجديده نتاع الاو جي اس في الجينيريتور ما نعملوش لي بارونتيز ولي دوبل كوت. كنت ترجعوا للتي بي 5 تلقى عملنا بارونتيز وعملنا كوت. هنا لا، في لابيل انكلود دونك موجوده تحت انكلود هيد. دونك اسباس pourcent supérieur. دونك هذا كيفاش نعمل لابيل نتاع الفيشي هيد. نفس الطريقه باش نعمل لابيل نجي هنا في البودي نعمل لابيل نتاع الناف. نعم اوكي. كيف هذه التيتر تاع اللي حط شيء هنا بصحه. Donc je vais personnaliser donc ma page d'accueil. Page d'accueil هذه باش نستعمل une classe اللي هي اول باج باش تصير الشارجمون نتاعها. دونك قلنا لنا هذا Angular donc c'est un fichier c'est un framework qui se paye. Donc la première page qui va être chargée هي هذه index.js في التومبليت. اوكي وهي اللي تعيط للبقيه الكل. دونك انا هنا باش نستعمل لا كلاس كونتينر نتاع اندرويد باش تحضر لي تنظم لي الانترفاس او كيل سوا ريسبونسيف زاد. div class est égal à container. div class container. كيف هذه ويلكم تو تايتن دوك ما نصحوش نفسه نريق الكود نتاعي. وفي وسط منها جيت باش نحضر بارتي باش تظهر لنا الباج داكوي باش نستعمل كلاس اسمها جام بوتران. كلاس اسمها بوتسران جيست باش يحضر لي انترفاس بلاصه ما عنديش ان كونتوني معناتها ما عنديش ان كونتوني جيست باش نحضر بلاصه للباج داكوي باش نخليش فيها. كلاس ايتيغال ا جام بوتران جام بوتران جام بوتران. Et donc on va écrire donc une phrase. Donc c'est la page index. C'est la page d'accueil. C'est notre page. C'est la page d'accueil. C'est la page d'accueil. نجمو نزيدو حاجات اخرين هنا par exemple نستعملو انيماسيون ولا كاروسيل ولا حاجه باش تلقلو جيست انا حضرت بلاصتها برا. اوكي كنترول اس. Voilà. Donc jusqu'à maintenant, on a modifié le fichier index.js en appelant dans la valise head et le fichier nav dans la valise body. تو باش نحضروا لي روت نتاعنا اللي حكيت عليهم في المنيو. Les routes à mettre en œuvre sont les suivantes. Donc باش نحضروا تو لي روت هذوما. دونك كل فيشي وشنو هما لي ميثود اللي باش نسحقوه وشنو هي الديسكريبسيون كل واحد اش تعمل. نبداو بالفيشي الاولاني اللي هو auteur.root.js. دونك وين نلقاو هذا auteur.root.js؟ دون كل دوسيي روت تحت دوسي روت. نكلمك باش نشوفكم راقدين ولا فايقين. ساعات نقول بالك قاعدين تقيلوا، ماش قاعد نشوف فيكم قدامي.
ساعات نقول انا قاعد نحكي وحدي وما الله اعلم ايش قاعدين يعملوا. دونك نجيو هنا دونك في الروت اون فا ديفينير دونك لي روت كالعاده. كل روت باش نسحقوا دونك الاكسبريس. اكسبريس تنجموا تلقاو راه الكود عندكم حاضر، تنجموا تعملوا كوبي كولي من لاتولي 5 هو بيدو نفس اللوجيك. انا مش نعاود نكتبوا، اما تنجموا تعملوا انتم كوبي كولي موجود في لاتولي 5 نفس لي زيتاب راه. اكسبريس البارتي الاولانيه هي بدا دونك اكسبريس. ensuite var je définis une variable router est égale à express.router express.router point virgule par la suite const دونك كالعادة نوسع بالي في الوحدة الأولانية وبعد نعمل كوبي كولي. جوست هنا باش نذكركم ريكواير نعيط دونك للموديل نتاعي هنا. ريكواير الموديل نتاعي وين موجود دونك لازم نطلع بنيفو وبعد نهبط للدوسيي موديل. بعد ما نهبط للدوسيي موديل ندخل الدوسيي للفيشي اسمه auteur.model هذا هو. دونك بوان فيرغول وبعد تلاحظوا اللوجيك لا لوجيك هي بيدا بالنسبه لي زوتر موديل. اوكي دونك بالنسبه هنا on va ajouter un auteur. ajouter un auteur. دونك نكتب لي كومونتير باش تتذكروا في الريفيزيون تاعكم. دونك هنا pour ajouter un auteur باش نستعملوا شنو هي الميثود اللي نستعمل فيها؟ الو quelle est la méthode اللي نستعمل فيها pour ajouter un auteur? quelle est la méthode HTTP? Put bien sûr. Hein? Put. La méthode HTTP. La mouche putade. Post. Post. Donc router point post router point post. Donc هنا donc نعطيو الروت نتاعنا virgule. Donc c'est une requête asynchronous. Donc في requête asynchronous نبعث الريكيت ونستناو الريزولتا نتاعنا. نبعث الريكيت ونستناو الريزولتا. دونك الريزولتا فما اكسبسيون لازمنا نعملوا خاطر ساعات وقت تبعث الريكيت ساعات تتقص الانترنت ساعات فما بروبليم. دونك ديما نستعملوا هنا البلوك تراي كاتش. اوكي دونك تراي دونك شنو باش تعملوا؟ ناخذ دونك var auteur est égal à new. Donc on va instancier la classe auteur. كيفاش باش نعمل l'instanciation هنا؟ باش ناخذو من البودي بالبودي بارزر. البودي بارزر هو اللي باش يريكوبيري لي فالور من البودي. كيفاش باش يريكوبيريها؟ الريكيت نتاعنا بوان بودي. دونك هذه تصير كيفاش تصير بالبودي بارزر. ensuite الريزولتا var result est égal à دونك نقعدو نستناو await بعد ما نبعثو await auteur point save point virgule. Une fois donc صارت sauvegarde باش نعملو redirection. الريزولتا redirect donc redirect وين؟ une fois صارت l'insertion تاع l'auteur نعملو redirection vers la liste des auteurs. liste des auteurs شنو هي الروت نتاعها؟ هي slash auteur. نعمل redirection لسلاش. اوكي
Donc, en cas d'erreur, catch. Donc, إذا لقيت error. Donc, en cas d'erreur. En cas d'erreur. Donc, je n'ai tout simplement, donc, on va le résultat, l'état. L'état, le statut 500. res.status نتاع البروتوكول HTTP اللي هي الكود نتاعها 500 بوان، وتبعث لي نقول له بعث لي بروتوكول HTTP يبعث لي شنو هي ليرور لو ميساج، ابعث لي لو ميساج ديرور. شنو هو الميساج ديرور نتاعي؟ باهي هذه بالنسبه للاجو دانوتور. اوكي لا كملنا هنا l'ajout d'un auteur. بعد l'ajout, supposons donc je vais récupérer la liste des auteurs.